او تاسو دو تفاسیر دی، تفاسیر خډیر دی، هغه تاسو چت کړي وی ګوره. یو تفسیر دا امام فخر الدین الرازی په تفسیر کبیر کې المتوفا 665 ہجری 665 ہجری. او یو تفسیر دے امام ابو حفص الحنبلی تفسیر اللباب فی علوم الکتاب المتوفا 775 ہجری. دا دواړه صاحبان دی تفسیر اللباب فی علوم الکتاب او یو تفسیر کبیر امام فخر الدین سے والا. دغه دواړو دغه آیات لاندې قل یا ایها الناس انی رسول الله یا ایها الناس انی رسول الله الیکم جميعا دین لاندې څه لیکلي دي دواړو صاحبانو؟ دین لاندې لیکلي دي هذه الآیه تدل على ان محمدا علیه الصلاة والسلام مبعوث الى جميع الخلق